پھل ٻور نہ ہووے، بے رتا پھل ٻور نہ ہووے۔ توجہ چاہساں جتنے وی قابل احترام بھائی سڄݨ ٻیٹھے ہو۔ بے رتا پھل ٻور نہ ہووے، اے دل کولوں، مجاہد خان، تے دل کولوں دل دور نہ ہووے۔ بس تاثیر کہیں دے پچھوں اے شالا کوئی مجبور نہ ہووے۔ جھڳی والے، ایویں نال نال مرکانڈ، کندوس، ایویں سارا وسیب ہے۔ ہک تائیں دا جواب مرکانڈ برادری تہاݙی نظر۔ خویش قبیلوں دور تھیوسے، اوئے وت وی نامنظور تھیوسے۔ زورے ونڄ تاثیر کوں سڑدوں، میں کیا کروں مجبور تھیوسے۔ مہربانی۔ ہاں، میرے بھائی بلال مرکانڈ اور بشیر مرکانڈ، ہاں، حوصلہ افزائی دا بہت شکریہ، محبتاں دا بہت شکریہ۔ یامین بھائی خوش ٻیٹھے ہو؟ پکی ڳالھ ہے۔ اے نال والے بندے دا نام کیا ہے؟ ملک صاحب۔ ملک علی۔ ملک علی ذوق والا بندہ ہے، ذوق والا۔ ملکو، ملکو۔ ملکو، ٹھیک ہے۔ ملکو بھائی دی نظر ہک شعر ہے تے ول گیت ہے۔ جھڳی والے والے دوستیں دی نظر کرنا۔ ہر ہک ستم، ہر ہک ستم تیݙا منظور کیتے۔ نمہی اف چا کیتی، تیں چا سکھ دور کیتے۔ خدا دی قسم اے میں پرخوف نہ ہم، میکوں درد تیݙے چا مشہور کیتے۔ مہربانی۔ سردار خمیسے خان، سردار خمیسے خان، سردار عیسے خان کیتا ہے سائیں۔ نہ، اے جوڑی لال اکٹھے ہوئے آدم مزہ ہے۔ ہووے تے ہاں نال۔ اچھا، اچھا، مہربانی سئیں۔ میرے کیتے نال ݙوہیں آئے سن۔ ہک ڳالھ محبت وݙی ڳالھ ہے۔ ہاں سئیں جھڳی۔